سلااف تماشاوان هجا بولتن اسا دمجمیر 6 دست پیتکه دست پیکده گرینگترین سرنوچه دزگاه بارزانی یا خیرخوازی 20 بار هلگر وکو آلیکاری شاندن جه دربدرین روژاوای کردستان ره پارتین روژاوای کردستان دنافبر آلیگر و دجبر جه رکفتنا قصد و رژیم ره هاتنه دابش کرن شاندک جه انجمن اجتماعی کردی لسوریه به جگیر سروک پارلمان حریم کردستان را جویا و شهر روژاوای کردستان گوتو بیش کرد. هجمارک لخستن مافی مروفان پشتی در باسبونا رژیم سوریه جه روژاوای کردستان را وکشیان. نتوان یا گرتی دبیجه جه دما شهر دست پی کریه 7,000 زاروک در بدر بونه و بشک جمالباتان برای خودانه حریم کردستانه. دوباره سلاف شاندک جه کمیتا پیوندین درو یا انجمن اجتماعی کردی لسوریه سردانا سروکاتیا پارلمان کردستان کرد و به همان هورامی جگری سروک پارلمان را جویان ده جوینه ده داوین پیشاتاین روشا سوریه هاتن گودوبیش کرن به تایبتی ریشا ترکی لسر روژاوای کردستان و روشا خلکن کو دربدر و پانبر بونه و مترسیا دوباره وگراندن رخصان داعش تروریست هاته بحث کرن انجمن اجتماعی کردی لسوریه لگل جگری سروک پارلمان حریم کردستان جویا ده روژا دوشنبه شاندک جه کمیتا پیوندین دروی انجمن اجتماعی کرد لسوریه سردانا سروکاتیا پارلمان کردستان کره و به من هورامی جگری سروک پارلمان را جویان ده جوینه ده داوین پیش هاتین روشا سوریه و کردستان سوریه هاتن گوتو بیش کرن و بطایبت ایریشا ترکیه لسر روشاوای کردستان و روشا خلکن کو دربدر و پنابر ایمال و جه خبونه و به جهمانه و مترسیا دوباره وگراندنا رخصتنا داعش تروریست هات بحث کرن. جالی خواه همان هورامی جگری سروک پارلمان حریم کردستان دلگرانی خواه شروشا روشاوای کردستان دا خویا کرن. و دا خوازا یک هلوستا کردی بریا دیالوگی لهمو آلین کردی لروشاوای کردستان کره. شاندا انکسی هر یک جو کامیران حاجو سروک پیوندین درویا انکسی و ابراهیم برو اندام کمیتا پیوندین درویا انکسی پک دهاته. و هر دوی درباری ده ایروژی پارلمان حریم کردستان جوینک تایبت جبورا روشاوای کردستان لدار خسته. و دا خویانیک بلاف کرد. دیده اندامین پارلمان حریم کردستان ایریشا ترکیه لسر روشاوای کردستان شرمزار کرن. و داخوازا راوستاندنا و ایریشی جی کرن. هر وها داخوازا یک هلوستا نافمالا کردی جی هات کرن. پشتی نه سالان جه دست پیکرنا شورشا سوریه لدجی رژیم اسد و قربانین کوگل سوریه بگشتی و ملت کرد تایبتی لروژاوای کردستان دانه و هنجی دیدن جارا کدن نشان دوباره وگرا دستالداری رژیم سوریه به آوه که بهیز و کوبریا شورش ودگره و آلین رژیم سوریه دیسا لقامشلو حسکه تینه بلند کرن. پشتی نه سالان جو دست بکرنا شورشا سوریه لدجی رژیم اسد و قربانین کوگل سوریه بگشتی و ملت کرد به تایبت لکردستان سوریه دان و هنجی دیدن تارکا دن نشانین دوباره وگرا دست حالات رژیم سوریه با آوه کی بهز و کی بریا شورش جدورین کردستان سوریه را ودگره و آلین وی دیسا لقامشلو حسکه پیل دیدن. هفدمه دست بکرن آره کفتنا پیاده و رژیم اسد لباجارین قامشلو حسکین روشاوای کردستانه سازین رژیم سوریه و دناف ده دبستان جارکادن هاتن هلدان. هر وهاری وبریا پرورده یا رژیم سوریه راگهاند کوی دست به دوباره وکرنا دبستان فرمی کجالی پیاده و بریانا هاتبون گرتن کریه و کادروین بری وبر و ین پرورده جما مستیان دست به کارین خواه کرن و او یک ده چارچوه عجیبه جکرن آره کفتنا نابرا چکدارین پیاده و رژیم
rejima Sûriyê de hatiye kirin hat. Ji wan dibistanan jî di serî de hin dibistanên Taxa Xwêran li Hesekê. Ji derê nexwecahî ji Qamişlo eşkere kirin ku dibistan li hejmarek texên Qamişlo carek din hatin vekirin. Aleyên rejima Sûriyê dubare hatin hildan û biryara rêbaza xwendinê jî vekere wekî berê. Ji destpêka wergirtina desthelata PYD ji rejima Sûriyê li Rojavayê Kurdistanê PYD felsefeyeka nû bê armanc berhem bi navê Umeya Demokratîk dixwest belav bike û bi zora çekan siyasetên xwe yên şaş di felsefe û rêbaza xwe ya taybet bi PKK û PYD zerar gihande hejmareka mezin ji xwendekaran û ji ber leşkeriya neçar jî piraniya ciwanan ji welê treviyan û derbeder bûn. Zêdetir ji 200 malbatên Rojavayê Kurdistanê yên ku ji ber şer û ketina mûşekan bi ser malên wan de reviya bûn duh giştin Herêma Kurdistanê. Li gor zanyariyan bi hemangî li gel dezgeha Xêrxwaziya Barzanî û rêxistina IOM 200 malbat bi basên Xêrxwaziya Barzanî giştin kampa Domîz ya peneberên Rojavayê Kurdistanê û li panagehên demkî hatin bicîkirin da ku cihekî guncaw ji wan re were dabînkirin. ji bajarê Dirbêsiyê top û baran û aware û emreviyan gunda gundê gi derdora Dirbêsiyê gund jî avêt gunda jî طائرة ليه دا وبمباراني قذيفة مرفيا والله روش خراب جمع تركيا ريشي بشار متكر وجوار جمرة نمايا من جواري هات كردستان چند روز مستقر دورة شهر وجمال شهر وسرية ما خدم بيات كردستان والله ام سه چارونتين تم دفعتين امروك يبردو الكودي رمس بخاتي خامس لو امروك القوم شلو روكاتن اروك القوم شلو ام پر لسه فرد هوتا پر اموتن درباسه چم پیشمر بو زبوكا مختاري كامبا دوميز اما اكادار بون انه كسر جوجابا درباس من دورا قصد نفريه وسرد دفع درباس من هكذا حاضر بون جاريكاريه جوار پیشکش کن وقت جه و خوارن و آب و اما آمدن چی گاوا چون خوشیات سر خلق می روزابا دیدی ام پیشوازی آنی که بکن و موجه کن و نان و آب و خوارن بکن و نال بری جمعی آنی کن استقبالی انشاءالله کچ که مایه حاضر جوان. UNHCR البارزگاه دوکه هماهنگی گل حکمت هرما کردستان و گل خرایط هفکار گل دا رابع دابین کرنا هاریکاری و حاضر بونا خوب و برگرتنا زمارک هر زور یا خرک کو لای سوریه و داخلی هرما کردستان بید. پشتی درباسبونا رژیم اسد ناوا نافچین دبن کنترولا قصدی ده چندین رخصتین نافدولتی و روزنامه‌وانان روجاوای کردستان بجیهشتن. لگور جدرین راگهاندنی ایرو سوشمه کارمندین رخصتین نافدولتی درگاه سیمال کاره در باسی هریما کردستان بون دراوان رخصتان ده رخصتنا سیف ز چیلدرن یا بریتانی و کمیته هاورچونا نافدولتی هر وها هر دو رخصتین اکتد و هند کاپ. جدران دانا خویا کرن کروجا دوشمه تیمک دیپلماسی یا امریکی و چندین روزنامه‌وان عرب و بیانی وکو CNN، گاردیان، نیویورک تایمز، العربیه، آژانس نوچیان یا فرانسی دریا درگاه سیمال کره جه روجاوای کردستان درکتن. دزگاه خیرخوازی بارزانی راگهاند کو 20 کمیون آلیکارین مروی بر روجاوای کردستان و برکتن. سروک دزگاه خیرخوازی بارزانی موسی احمد راگهاند دزگاه خیرخوازی بارزانی زیادتری 317 تن آلیکارین مروی جبو روجاوای کردستان آماده کرنه و بشک مزن جوان آلیکاریان کلوپلین خوارنه. هر وها راگهاند کو بشا دن یا آلیکاریان جو 20,000 بطانی و 9 تن آب و نزدیک 2 تن و نیف شیر زاروکان و گلک تشتین دن پیک تی. سروک دزگاه خیرخوازی بارزانی بانگ لخلک کردستان کرکو آلیکارین خواه برکا وان را بشینن روجاوای کردستان و سربار کرد کو اویل سر کم کرنا آلیکارین مروی جبو گهاندن وان جبو روجاوای کردستان دی بردوام بن.
نتوانیا گرتی اشکره کرد که در انجام ایریشا ترکیه جبو سر روژاوای کردستان به هزاران زاروک در بدر بونه. هنریتا فور رهبر جیبجیکارا یونیسف راگهاند کش دما که ایریشا ترکیه جبو روژاوای کردستان دست پیکریه حتی وکنها 7000 زاروک در بدر بونه و پیشبینی تکرن که شماره زاروکان در ینکو در بدر ببن بگه 170,000 زاروکی. هروها هنریتا فور دازانین که حتی وکنها در انجام شرده به کمانی 4 زاروک شهید بونه و 9 زاروکین دنجی بریندار بونه. بله تماشاوان هجا لسر روشا میدانی امی راوستن از بری خوب بدم گندوار گرسپی لجوی داره چالاکوانک لگلمنه دنباش بریز ام دخوازن تجمار بحث بکی روشا گرسپی نها چاویه دبن دست که دایه تاوی کو اوه چند روژن جارا که ترکیه دبیجه کتیه بن دست ما گروپین چکدار لی شر و پفچون وکو جدن خوجهی ددن زانین کو بردامه ام دخوازن جتا بزاربن کو گرسپی نها وکو باجار دبن دست که دایه دم باش و سلام جو دم گریس پی آنا دبن دست چکدار جيش الوطني وتركيا هدايا بله جور كوزانم وجندي دور جندي رجلاتا جريس ده جندا دست واندايجي وجندي روج افايري زيداتري 4 جندايا ياك جي هيرو سكريه برنا يكو هيروننا وتلفندر بانا فر مهم بانا السربان سيطره هي وضع اوي فاي هلا يعني ام بين باشوري جريس بيدا باشوري جريس بيدا جندي فيرد بين عين عروس جهانا عين عروس يعني بنت سنوري واني حتى وداريه لاستشكي ببيجن لازقينك الجامعة هاي يرو الجيش الوطني و يعني تركابا جيهانا شركتها لافاروج ايكول يعني نيزيكي شلبيه جندكي جندي كوبانيه بله يعني لازقينك جمرات حتى نظام حتى كيجان درجه يعني اوا بس مبخو تلفون وادر هيك دبي كاتنا وشركته يعني ارتيشا الجيش الوطني جيانا وادر يعني اتكو رياكو دريا شلبيه واري او درباس من جيهانا ورا لتق وترجع عسكري وسيطرات وادر تنها بس جور جيايم الوادر هنا يعني ارتش الرجيم نهال كدري هنا لام بيجن لجندين جريسبي تينا ديتن ين رجيم السوري الجند رجيم السوري نقص دبم يعني تركيا بله بريس عسكري بس برصا من اوكو ارتش الرجيم جيشتنا تو جندكي سرب جريسبي و نا جريسبي نا كوباني بني عسكري رجيم السوري حتى جسر قرق وزا هنا يعني جالي ام بيجن رجعفاي فتحنا اما درباس بنا وان هندري فريد كوباني الهيرا جريس بيتنا باشا كوباني وكو كوباني درباسي باجار كوباني بونه نا درباسي باجار كوباني نبنا حتى نها عسكري رجيم السوري از دوباره بكم بله عسكري رجيم سوريا حتى جسر قرقوزا 35 كيلومتر دور كوبانية يعني ام بيجن باشوري كوبانية لهيلا ام بيجن روجافاي او فريت حتى ام بين ممش درباس كرنا جيشنا اوي جسر قرقوزا جي فردا 35 كيلومتر دور غوندي كوبانية يعني نها قصدي د كوبانية نها كوباني دبن دستي قصدي ده تو هبونا ارتشا رژیم دوی داره ده تونه حتى 35 كيلومتر دي سينوري غوندي كوباني ده بله
حتى نها ريجيم سوريا تن باشه چه آگاهین وال سر من بجی بيجم هنه لسر من بجی وکو باجار و دردورا من بجی از تشكيدن ببيجم از بقرم برساته بله يعني امريكي لسر جسر قرقوزا ساكنينه امريكي ناخذن ريجيما سوريا كاش عسكري ريجيما سوريا درباس به سينور كوباني از بزرالي بيجم يعني يكون حتى انها ظالم من بجی پرسا من سر من بجی بو متخواست بزار بم باشا من بجی وکو باجار و دردورا من بجی چاوایه کی جان ارتشا بجن گروپین چکداری نابل خود کن ارتشان اجتماعی تیدنه یان جی ارتشا رژیم درباسی ویدنی بونا قصده از دنگ قال لك باش نامن از جبو ياوي نزان برسا خو دوباره بك بس من ابو برز دربار من بجي از خوازم من بجي وكو باجار وكو دردورا من بجي نهاد من دست كده ارتشا رژیم لكودره جي خودگرن ارتشا ناف لخود کن ارتشا اجتماعی سر به اپوزیسیون سوریه لكودرینه قصد جي خول كودره دگره ارتشا ترکیه لكودره تمام يعني بجار من بجي بخار دست رژیم سوريا وقصد دايه بله با جندي ام بيجن جندي ل يعني باكوري من بجي جندي الرجافاي من بجي او انا دست يعني ام بيجن كري تركو ودست ارتيشا نشتماني دانا باشه انا يا ظالم واي يعني بله بس ما ام بيجن يعني قال لك هنا جند اوت رجافاي باشه برز دست بگی داد تگوت گریسپی به تمامی کتیه بندسته گروپین چکدار و ارتشا ترکیه ده عین عروس کو وکو ام بیجن تاخک جه گریسپیه او نهاد بندسته که ده تبی کشارو پفچون لوی داره بردامون عين عروس نتاخك تاخي تل أبيض عين عروس جندك نزيك دوري تل أبيض بله دوري جري سبي يعني ب 4-5 كيلومتر بله 4-5 كيلومتر عين عروس حتى ورا يعني عين عروس د رجع د ام بيجن د باشوري هلا باشوري جري سبي ده 4 كيلو حياة 5 كيلومتر يعني باشه پلا دربدری بهتر لکودره تدیتن لکوبانه کس جمال خود درد کون گریسپی لکودره پلا دربدری هیا دنگ گلکی باشه گلک سپاس لسر آگاهین ده چالاکوان جه دردورا گریسپی لگلمبو گلک سپاس جبو آگاهین ده آگاهین نو دانمه گوت کو گریسپی به تمامی کتیه بندسته گروپین چکدار ده هر وها کوبانه حتی نها کوبانه دبن دست قصده ده ارتشا رژیم لسر چمه قرقوزات ساکنیه و هزین امریکی ناهلین کو ارتشا رژیم درباسی کوبانه ببن گلک سپاس جبو بشداربونا تا از بری خو بدم حسکه لجم نوچگهان ما دارا عبدو داکو زانیری نو دربار حسکه پارزگاه حسکه و سری کانی به طایبت بدمه دم باش با دارا انتخوازن تجمرا بحثا روشا سری کانی بکی بله دم باش اگر دنگیم بگیوه بله دنگت هيا دارا بله دنگت تيما دارا الشر السری کانی بردوامه وك برنجكي ام بيجن قصف هي قصف يعني هلا تركيا هي بله اما ام بيجن ميداني لشكري بمشي او شرايا يعني تني بس خياي تني بمشكاي نسبتي سري كاني حتى انها رزقار بويه جوان آلی گرین ترکیه هروها تلحلف الثاني ام بكارين بيجن يعني هلا درجها تركيا اجو بوابا تركيا اجو السريكاني او ثاني الويدري جهه خو دقرن نسبتي اما ناجير او جي
رزگار بووی ئەو ژی چەتە ینی وەک بێژە ئەم بێژن ئالیگەری تورکیە تێدا تنەنێ کو دەرێ هەنە نەها دوێ دەمێدا شەڕ لە کو دەرێ هەنە دارا دوێ دەمەهانێدا ئەس دکارم بێژم بەوابا حدودی ڕاستە سەرێکانگێ و هەن جوان نێزیکی تلحەلەفێ هەنێ یاگۆ کیلۆمترێکێ دووری سەرێکانگێیە ئەو ژی سەر سینۆرێ ترکیەڤەیە لور هەن ئەما هەندرێ باژارێت الحەلف باژارۆکێت الحەلەف ئەو کەسەکتێ تنەنێ چەکدار تێدا نەمانێت ڕاستی بەری ئانها چەکدارێ ئێ گۆبسەرکی ترکیە سەیطرە سەرکردن بەس ئاناژێت دەرکەتن الگۆر جێدەرێ گۆ ئەv گیهاندن مە بەڵافر ڕادبن بەڵافرên Tirkiyê li ser esmana serêkaniyê re difirin yan na بالافر وەک ئانها ئیرۆ یعنی علمێ منەک هەیە رابوونە علمێ منەک هەیە بەس دۆ پشەv ینی بالافرێ ترکیە رابوون و gelek ciya xistibûn Baş e rewşa Amûdê çawa ye dara rewşa Amûdê bi rastî îro gelekî aram e ti deng nehatiye welatî jiyana xwe normal dijîn yanî dengê berî diroja teqîn pênc teqîn hatin vege gihaştin hesekê belkî derbiderî hesekê bûn çend mal tenê ew jî dîsa vegeriyan malê xwe belê ji serêkaniyê rewşa wan li hesekê çawa ye nisbetî hesekê yanî ez dikarim bêjim rewşa hesekê baş aram e ana yanî ev rêxistinên sivîl bajarê hesekê hewl didin got xizmetkariyê ji van derbiderê got hesekê bûne û em dibînin wek heyvasor ya Sûrî jî û heyvasorî Kurdî her du jî dawîn pirsiyar xelk li ser hatina rejîmê çi dibêjin yanî xelk em bêjin li bajarê hesekê bajarê hatina rejîmê rastî derbasî taxa nebûye li bajarê hesekê em bêjin yanî û ti alê xwe bilind nekirine û ti dezgeh û dibistanên rejîmê jî venebûne û seyterak wan jî ji cihê xwe derbas nekiriye emma alê Tiltemir wek ez dîsa jî dûbaretim Tiltemir li gundê rêbiş kombûnê hejmara wan leşkeriyê ew jî wek mewqeekî leşkerî iş xwe re çêkirine ema derbasî bajar nebûne baş gelek spas ji bo nûçegihanê me ji hesekê Dara Ebdo ku agahiyên nû danime got ku serêkaniyê û Tilhelef carekî din ketê bin destê Qesedê de derbarê Amûdê û Hesekê rewş aram e hin malbatên ku derbeder bûne ji Amûdê carekî din vegeriyane Amûdê ez ê berê xwe bidim dêrikê temaşevanên hêja li cem nûçegihanê me Ehmed Sofî dem baş Ehmed em dixwazin tu dawîtirîn zanyarî derbarê rewşa meydanî û rewşa mirovî ya dêrikê tu bidî me Ehmed eger tu dengê min dikî dawîn zanyarî li ser rewşa mirovî û meydanî ya dêrikê û derdora wê çil cem te hene Ehmed nizam dengê min dikî yan na rewşa dêrikê çawa ye rewşa dêrikê em dixwazin tu ji me re bibêjî Bilê rewşa dêrik yasayî sê rojin rewşa dêrik baş e her wiha gundê dorberê wê jî ew gundên sînoriyê ku berî niha şera lê rûdayî hin û xelk divegerin malê xwe rewşa dêrikê em bi giştî karin bêjin yasayiya baş e rewşa mirovî çawa ye yanî kel û pel biha bûne guran bûne têne dîtin yan na pêdiviyên xwarinê pêdiviyên rojane rewşa diyara peywendî hatiye birîn lê wekû me ji nûçegihanê me fêmkiriye ku rewşa dêrikê aram e ev sê rojin rewş aram bûye
نزانم پەیوەندی بەڵێ بەردەوام بە ئەحمەد. ئەحمەد ئەس دەنگێت تە دەکەم بەردەوام بە دە ئاگاهین خۆدا. دیارە پەیوەندی هاتە برین حتا کو پەیوەندی جارێکدن وەرە گرێدان ئەمێ دیسا بەرێ خۆ بدن نوچە گیهانê me li dêrikê Ehmed Sofî lê wekû agahî danime ku rewşa dêrikê û derdora wê ara me xelkên ku derbeder bibûn careke din vedigerin ser mal û milkên xwe. Eger Qamişlo Sebrî Fexrî bi me re amade be emê berê xwe bidin Qamişlo da ku em zanibin rewşa Qamişlo çawa ye şer û pevçûn. Ahmed eger Sabrî Fexrî ji Qamişlo li gel me ye rewşa Qamişlo çawa ye Sabrî? Rewşa Qamişlo îro çend roj aram tê teqîn û tê sedemên hinkî tirs ser welatiyan kêm bûye lê tevlî vê awayî jî tevgerek gelekî sibik heye îro ji wan rojê dê baştir e tevger hinekî çêbûye berî rok hejdi roja piştî nûçeya velatkirina hêzên bi Gmail deverên Kurdî û Sînorî bela bibe ew jî metirsiyek nava welatiyan de çêkir lê îro hinekî tevger baştir e û hinekî aramî di bajarê Qamişlo de heye tevgerek heye lê tevlî vê awayî jî metirsî nav welatiyan de heye gelekî hêjî rewş nedela lê bê ev dever wê çawa bibin wê çê guhertin lê çê bibin hêjî yani Sabrî êrişên asmanî hatine rawestandin? Êrîş çend rojin li vê derê êrîş hatiye rawestandin ti dengê teqîna topan nayê lê tevlî vê awayî jî metirsîk heye nava welatiyan. Malbatên ku derbeder bibûn vedigerin ser warên xwe? Gelek malbatê çûbûn cem mirovên xwe li gundên derdora Qamişlo çûbûn malên dûrî Sînor ku teqîn lê çêbûn hêdî hêdî vedigerin malê xwe taxên xwe hinekî kêm bûye ew metirsiya li van taxê nêzîkî Sînor çêbibûn ew bûyerên wan roja. Gelek spas ji bo nûçegihanê me Sabrî Fexrî ji Qamişlo tu li gel me bû. Gelek spas ji bo zanyariyên we. Ji derên diplomasî îro ragihandin ku endamên Encûmena Ewlehiya Navdewletî daxwaza li darxistina civîneke girtî ya nû derbarê operasyona leşkerî ya Tirkiyê li ser Rojavayê Kurdistanê kir. Li gor jêderan ku her yek ji welayetên Belçîka, Almanya, Fransa, Bolanda û Brîtanya daxwaz li darxistina civîna Encûmena Ewlehî siba roja çarşemê kirin. Civîna yekem ji ya civîna Encûmena Ewlehî roja pênşemê bi cudabûn di nava Encûmena Ewlehî de û bi tenê bi derxistina daxuyaniyeke hate belavkirin. Mike Pompeo wezîrê dervê Amerîka di daxuyaniyekê de ragihand ku Donald Trump serokê Amerîka fermanek ji bo sapandina sizeyan ser bi Tirkiye imza kiriye ew jî da ku di cih de êrişa xwe li ser Rojavayê Kurdistanê rawestîne. Ji ber ku Tirkiya êrişî Rojavayê Kurdistanê kiriye, Amerîka wê sizayên aborî bi ser Tirkiya û bi ser jimareyek berpirsyarên pile bilindên Tirkiya de bisepîne. Mike Pompeo wezîrê dervê Amerîka di daxuyaniyekî de ragihand ku Donald Trump serokê Amerîka fermanek ji bo sepandina sizayan bi ser Tirkiya de imza kiriye. Ew jî da ku dest bi cih êrişa xwe li ser Rojavayê Kurdistanê rawestîne. Li gorî fermana Donald Trump serokê Amerîka desthilat bi Wezareta Gencîne Wezareta Derveyê hatiye dan ku dorpêçkirin û sizayan bi ser her kes û aliyekî de bi sepînin ku destê wan di êrişa Tirkiya de bû ser Rojavayê Kurdistanê de heye. Wekî Mike Pompeo dibêje Wezareta Derve Wezareta Gencîne ya Amerîka lîsteya sizayên ku wê bi ser jimareyek berpirsyarên Tirkiya de werine sepandin amade kiriye. Her du wezîrên berevaniyê wêzeya Tirkiya navê wan di lîsteyê de heye. Pompeo tekez kir ku êrişên Tirkiya bû ser Rojavayê Kurdistanê wê bandoreka nerînî li ser şerê lê dijî tîrorê û rêxistina teroristiya Daişê
و لسر آرامی و اسایشا ولاتان درست بکه. وزیر دروی امریکا هشیاری دا ترکیه و گوت که اگر ایریش نو راوستاندن دست بجه ترکیه و راستی سزاین امریکا وره. جدما که ترکیه ایریشا خواب و سر روشالات چمی فراتی کریه و روزانه پیشوچون نو لسر عرده درست دبن و امریکا بریاردای که 1000 سربازین خواه روشاوای کردستان وکشینه و بردام سروک امریکا دبیجه که امریکا بهشداری دشار ترکیه و پیاده ده ناکه. فرانسا و بریتانیا آمادەکاریان دکن دا که هێزên xwe ji Rojavayê Kurdistanê vekşînin ew jî piştî biryara Amerîka ya taybet bi vekşana 1000 serbazî Amerîkî ji Rojavayê Kurdistanê. Welatê Çînê li ser êrişa Tirkiye hate deng û daxwaz ji Tirkiye kir ku êrişa xwe li ser Rojavayê Kurdistanê rawestîne. Wezareta Derve ya Welatê Çînê daxwaz ji Tirkiye kir ku êrişên xwe li ser Bakur û Bakur Rojalatê Sûriyê rawestîne û kêşeyan diriya diyalogê ve çareser bike. Di destpêka êrişê de Çîn bi bêalîbûn hilbijartibû li êro hate nava lîsteya welatên ku îdaneya êrişa Tirkiye li ser Rojavayê Kurdistanê kirin û daxwaza rawestandina êrişê kirin. Serokê Amerîka dibêje ku ew amadeya aboriya Tirkiye biroxîne. Wezareta Gencîneya Amerîkî dê danûstandinên bazirganî li gel Tirkiye rawestîne. Donald Trump serokê Amerîka di twîtekê de ragihand ku Amerîka dê sizeyan bi ser Tirkiye de bisepîne. Bi taybet Wezareta Gencîneya Amerîka dê danûstandinên bazirganî bi Tirkiye re ku bi bihayê 100 milyar dolarê Amerîkîye rawestîne. Herwiha Donald Trump serokê Amerîka got ku Amerîka wê bacê li ser kelûpelên ji Tirkiye bû Amerîka têne veguhestin ji 5 sedî zêde bike. Serokê Amerîka tekezî li ser wê çendê kir ku Amerîka Kurdên Rojavayê Kurdistanê naparêze û asaye eger her aliyek Kurdan biparêze. Donald Trump serokê Amerîka di twîtekê de got ku Amerîka sînûrên Sûriyê ji bo Beşar el Esed naparêze û pêwîst e di dema niha de rejima Esed sînûrên xwe bi Tirkiye re biparêze. Herwiha Trump got ku gaveke erînî ye eger Rûsya yan jî Çîn û yan jî Napolyon Bonaparte Kurdên Rojavayê Kurdistanê biparêzin. Rojnameya Forîna Polîsî eşkere kir ku belge di destê wan de hene ku Tirkiye hewla rizgarkirina terorîstên Daişê yên ku di zîndanan dene dide. Rojnameya Forîna Polîsî li ser zarê çend berpirsyareke Amerîkî belav kir ku Tirkiye û çekdarên bi ser ve hewl didin hevpeymanên xwe yên bi tometa endambûna rexistina terorîstiya Daişê di zîndanên dene azad bike. û ji aliyê xwe ve Donald Trump serokê Amerîka ragihandibû ku eger heye qesedê bi mebest terorîstên Daişê azad dike da ku Amerîka tevlî şer bike. Endamê Komîta Derve ya Encûmena Niştimaniya Kurdî li Sûriyê İbrahîm Biro derbarê rewşa Rojavayê Kurdistanê ji bo arkê wiha axivî. Tiştak di van çend rojê dawî tê kirin bi itîfaqek Amerîkî, Tirkî, Rûsî hatî kirin. Hinkî Ewropa li dervî wê mewduî ji ber yek got destê wan li ser Sûriye hene Rûsya û Amerîkayê. Ev qonaxekê ji tefahuma Amerîkî Tirkî hat tenfîz kirin. Amerîka hinekî ji bo berpirsyarî û dexta gil ser dibe mahne kirin ew ê derkevin wê bimînin wê xwe bidin alî û ji wê deverê derkevin. Heta gê derfetekî bide Tirkiye wê qonaxa navbera Serêkaniyê û Girêspî kontrol bike. Paşê bahweriya me de ew ê hinekî rawestandin çêbibe. Ji bo wilo jî divê em li çareseriyê bigerin. Aniha çareseriya gê bi rejîmê re itîfaqek kirinê nemumkin e bi vî rengê han û xelkek dunya alem dibîne gê rejîm bi du basa û destê xwe eskerê wê bilind bikin bêjin welam hatine parastina 400 kilometr û 200 kilometr ji sînor bikin ev derewekî mezin e nerast e
يعني دولتا سوري بري بينجي سالي ده حتى إيرو روجكي بچار عسكرة جي باراستنا سينور سوري نكريه وبفيرنجي ناي باراستن وتركيا جي فيرنجي قبول ناكي او درفت اوي ام قش هول بدن شربي سكناندن خلكي ما نايم كشتن نايم بنابر كرن يادن ام بتشتكي بديل تقديم بكن جي اف اداره هان اف هيزي هان جوي دوري والا بكن بتايبه جي او مهنا دستي تركيا دي وك بكك و بيدا او هنكي خبشوم دبدن خلكي دوري وبتايبه جي انجمن اجتماعي كردي پشمرگه روج و پێکهاتی دنی دەڤەرێ دەژین کاربن ئیدارەکێنێ و پاراستنێکینێ ژێ دەڤەرێر بکەن ینی تەجریبا عفرینێ و تەجریبا گرێسپی و تەجریبا سەرێکانیتم دووبارە نەبێ ڕاستێ ئەم تێنێشاندن ڕاستە خەسارەتن مەزن هەنێ لێ تشتێ مایی ینی بێ پاراستن gelekî baştirê em bêhêvî bibin em bêjin ber her tişt wilo bê yan tu nebê û yan jê ez ê tenê bin ev rengaya rengekî xerab e em behwerin jî ew ê dextekî mezin li Tirkiya bi ji bo rawstandina şer wê dextekî mezin li PYD jî bibe gê ev çend salê bi tena xwe masîrê milletê Kurd tehekkum dikir nemakar be. Nûnerê Partiya Maf û Azadiya Bakurê Kurdistanê zana sîzin serdana nûneretiya Encumena Niştimaniya Kurdî li Sûriyê li Herêma Kurdistanê kir û derbarê rewşa Rojavayê Kurdistanê dilgiraniya xwe nîşan da. وكان يرينا بارتينا ما ام خد الجيران كو روشا كو روجاواي كردستان تدا درباز دبا داگیر کرناوی و لایانی کو خو کرد حساب تکنو به حسابی آوان ما دلگران تکه جبو روشا روجاوا کو دموگرافیا کردستان روجاوا بدل ببا و کرد پنابر ببن و جیوان دا عرب بجی بکن اف جبو ما نرازی بونی که بس ام جی تتش دستبنای جبر آلیکاری کی و چشتی کی و ام آنجا دلگرانی خوابین زمانو و روشه سیر دکن بلکه جوی حالت خراب حالتی که باش و هره کرد جوی درسی که ورگرر و پیش روز خدا هماهنگی که نابرا خدا چکن و جبو کردان پیش روز سوریه ده ناو یاسایی ده وکه حرم کردستان اگر حرمی که چه به و ناو یاسای ده مافی کرده بدن ناس کردن جبوی شول بکن امجی پشکریه وان برادرانه پشکریه انا کسی جیت کن اگر و هم تخوازن یا راستی لازم بو پیشمرگی روش بچونه ورا ونق قومیه بس همیتش بدلی من نشو کرد حتی چشتی نه سری وان فهم ناکن چی در فتی دنه انشالله او برادری ورا ایک وان خلاتیا جی کرنا عقل وان هاتیا سری وان و پیش روزه ده کرد درس جوان روزه ورگرنو او تعویزی که ددن نیاری خواهد بدن برای خواهد باشتره از پی باورم ام کرد صدا نوتو نه جی وکه هف بفکرن ام صدا یکاتی نپیش صدا نوتو نه لپاش دادن ام تعویز ددن نیاری خواهد ام تعویز نادن برای خواهد مرو تعویز بده برای خواهد مرو پی پچوک نابه از مرو تعویز بده نیاری خواهد مرو پی پچوک نبه دانستاندن باشه ری مرو لحو نگیره باشه پیشی مرو ناو مالا خواه چکه پاشی مرو هیدی لگل اکلیم دوره یو در گل همی پیکاتا و گل همی لایان گل حتی سوریه جی لازم مرو پیک بی رایی که بهله در فتی که بهله سرکفته تخوازه بش خلقی مای روجاواره در بازی ببه حالیتی که گلک خرابه 100,000 انسان پنابر بونه هر لازمه همی جاره ام پنابر نبنو ام آخی خواه برندنو نین
او خاك اگر دموگرافی بدل ببا زحمته جاری کدینه ام حول بدن بزورن بو هيك امل سر خاك خو حتى امكان هبه بمينن حتى امكان هبه او دوار ولا نبه دموگرافی بدل نبه باشه نونرا شاپلا پیشاروژا کرد لسوریه لهرما کورسان اسمهان داوود درباره روشا روجاوه کورسان ددمنها در راگهان کو پیده و هولبندین خواه سدمین کاراستا کو ملت کرد را درباز دبن شخوا ما كنجماعة اجتماعية كردية بينن افتشتي جوج دبيت تشتكي خرابة وتشكينا باشا جبر جوج ملتي ماي سيفيل بتفاعي لبردر مالي وان خراد بن تالان دبن وخاصة نمونا عفني البرجع في خلقي خلق مترسيك عجيبنا دستي يعني سل خالد ترسن وشخوا بقلك شوي تعداء لنافشي كردي بتايبتي دبي ولسوري تفاعي شخوا عمدت أبد بينن بصدب حزاران خلق بنابر بون نزوح بون أواره بون ديموغرافيا باجاري بيجو هرتين خلاف خورتو قيزي ما جنجي ما قشت بن قرباني سيفيلي ما بينيرو چندرو كونكجيشي دبن نافشين كردي ام بحمش شوي ام وكان جماعه اجتماعي كردي ام هول دين دفي دمي بتايبت انه دفي افشار راوست بتشي شوي ب ام يعني نا بين راست ودرست قتش مهانه بن حجت بن اگر ترك بتش مهانه بينن انه يريش بكن ام بين نجمه فيوي جبل هاجر حيفي ويها بن هاجر شري ويها بن بباكير بيا باكير جبلي ويها بيست بحزاران قريلا وشكل جاي هنا بالويدك مشاكل خاصة في بكن بس لسر عرض كردي السوري والناف أو ناف كردي المدى نقل كي قبولنا كن جوجل ويدك وكان جماعة اجتماعي كردي بسر أساس سياسي لفيدا كيجي ام تشون روجي وكاعتصام كلبريو ان منا ما جهانوان انه ام دفي افشار ياسر ملتي مراوسته وسر اساس سياسي جي كوميتا مين جدربه بحمشي ويدقي تشد دستي قديه جهه قدسي وان دقي نام مملتي كردگين دفي افشار يراوسته بله تماشاوان اجال سر روشا روجاوه کورسانه از برای خوب بدم میوان خوا کولور لسیدو مر آمده دکتر طارق خیرکی جگری سروک شپلا آزادیا کردستانی دنباش دکتر دنباش سرچاوا دکتر از جه سری کانی دست پی بکم کو اول چند روزن جاره که دکوه بندسته قصده ده جاره که دکوه بندسته آتش ترکیه و گروپین چکدار ده آگاهی نو درباره سری کانی گلو او باجار و ده بندسته که ده بله وکم دزانن اف ایریشا لسر ترکیه هاتی لسر هرما روجاوای کردستان سوریه هاتی ایریش کردن او به پلانه کی بر رکافتنه کی نبرا امریکا و نبرا امریکا و ترکیه جلای تفاهمك نبرا تركيا دولة إيران وروسيا و بركبتنا أسيتانا أفجي أنجام بركبتني وأفج أبروجا بنا بروجا هريما آرام يا تركيا باز دكت چندی کیلومتر درجاي بفرابوناوي بگمان وقت اف در انجام و ایریشه مسئله لشکری وقت هات تخویا کرن سریکانیه و گریس بی اوانای اگر روزک دو سه گوری پلان لشکری هاتی دانین ترکیه و درباس ببه یعنی اگر هم بجن دو گوری اف وقت قناقه یکم جه هرم آرامه بله وقو قناقه یکم جه هرم آرامه دست پی بکه هرم قناقه دو سیاجی ها گوری پلانا هاتی نقش دانین جوی پروژه را بنیرینا من اف و سریکانیه جیو گریس بیجی و بکف دست ارتشا ترکیه ده باشه اگر ام فکرن رکفتنین هرم آرام قناق دویم و سیم هیا او قناق و کنگی دست پی بکن اف دکاری بیجی اف خلف الكواليس گوری رکفتنا اف دولت زول هیس افین در فدای ترکیه او زیاتر بگزانیاری و بترهنه به جدول زمانیش و اپراسیونیره لسر سریکانیه و سر هرم کردستان سوریه جدول و زمانی ام بیشن برگه هر یک اگر پشتی و درباسبون و سریکانی و گریسپی تی خویا کرن بلگه دمکی بیرا وستاندون و دوباره ایریش به سر هرمن دی خویا بلگه سه قناقه درباس ببین يعني تشتكوا سروق تركيا رجب طيب أردوغان هر جار
تکز و دوباره دکه او تشت وی هر سری یعنی داوین داخلانی او بو کو جمن بجی حتی به دیری که او کنترل بکه او تشت وی هر سری بله ترکیه يعني رجب طيب أردوغان باشكرات دبيجة السور يعني إصرار ويل لسرها بروجا هرما آرام جيب به يعني و باش جيس نبت يعني و باش ده نبغري اف هنگاوا واداني چند بيجن حاضرية لشكري لوجستي جراحات يكرن بتگشتنه كي سياسي نبرا و دولت انها معني زمان اف پروژه وی بچه سر يعني باشه اگر ام بحثا داخلية اردوغان بكن دبيجه كو هرما آرام آوا كريه ايرو راغان پشتی کو شروع پفچونین ناورا بیجن گندین گری سپیو سریکانی ده گوت هرم آرام آوا کریه او بحثا کیجان هرمه دکه ما بس تاويج هرم آرام او جه لشکر ترک درباس ده يعني او ارتشان اجتماعية بسبب اوبسيون سوري ما بس تاوي او گند و باجار داخل ده وك شارج وك گری سپیو او هرم درباس ده يعني ليه حتى انها بنيرم مسألة دسبيك يعني دسبيك اوبراسيونه هي اشتكنا هاتيا انجام دان بناوه هرم اجبر گوری في پلانه و کوچبرین سوریه نشتجین ترکیه بین درباسی هرمین کردستانی بکه يعني اف نيرام ده دسبيكا نكرن بيجي هاتيا او كرن اگر راگاندني هم بيجن تصريحاتني اعلاميين زيادتر جبو جهدا تركي راضي بونا جهدا كردي وتركي لتركيا وهم لانين دجبری به اپراسیون لترکیه ده. باشه. رکافتن رژیم به قصدیره هون چه واد بینه؟ جه داخل يعني ام بين دبوال قصد دو هالبجارتن اللي بيش خاطن كربو يك هالبجارتن يا دفي بشي او بري خو بده شامي اللي خوياي بو يعني وكم دزانن دسبيكا يعني اف شورشا هات انجام دان دسبيكا شورشا سوريا يعني ركفتنا كبونا بتيجشتنا هبو تفاهم كبونا برا رجيمي وقصدي ده باش بالنهاني بو بشكل كي نهاني بو لي خويا دفي اوبراسيون ده او ركفتنا اشكربو يعني هدي ده ما ام بيجن نهاني والسري هاتي يقول اف يك هالبجاتن بيشي بو باش اشكرا او كرب هالبجاتنا دودا بيشي به هالبجاتنا ما بيجن مالا كردي وبرا كردستاني اف هالبجاتن جي بيشي بو بق بورقه بهزب بالدستي قصدي ده بهاتيا وغرا حاضنان كردستاني وغرا نافخوي روشا مالا كردي وانجام باشتر بيا لسر قالك ام بيجن اصعدا لي هالبجارتنا خويا يكي هالبجار بري خدا شامي او جي نيرنا من و ناتشار سريه كي داوي به انجيرا اگر عمري ودريج بقى فريكفتن ان و تو جهرتن بيجن رياليزم ناخد دروشه ده يعني باشه فشار الناف دولتي امزان كو قالك علي افياك شرمزار كرن ايشا تركيا او لسر عرضه چه بوغارينه حتى انها ام بيجن روشا ايرو اوبراسيون للسر كردستاني حتى انها تني چارشيوان بيجن نرازيبون وقت چند دولت وقت هز جواكا ناف دولتي نرازيبون خد نشاندان اللي وقت برياركي دجي في اوبراسيون بيت تايبات اللي انجمنا اولهي نهات داني جبو فيكي تدبيني وتو انجامي حتى انها وتو انجامي ام بيجن لسن عرضه بمشاندن تو انجامي وي نبين باشه درفت لپیشا کردان مانه کو چاره که ببینن یان ج دست کردان درکت و گهشت دست عالی نظارتی و رکفتن نهینی بنيرينا من روشا سوري بقشتي وتايبت روجاواي كردستاني جي بروشك ام بيجن قالك الوزا بريارا سوري بقشتي وتايبت جي كردستان سوريا ندستي ما كرداده هاجر ما وكو
تفگرا سیاسی بگشتی ما بکا پروژه کی رزگاری نشتیمانی ما طرح بکرد همو محافل دوالی دام و باشتر بوا بکاریا وقت که بجن پرسکریکا کرد جدا بکرد پرسکریکا سوریا بجن او پرسکریکا سوری لگر رجیم ما پرسکریکا کرد باعتبار یک پرسکریکا هری کم حتی ایرو که ام بجن چاره سری جرا نه حتی دید باش دوی کرد چوب کن داوین پرسیار اوان دوی کرد چوب کن دوی دم هستیار ده کرد دوی د آستا دیپلماسی ده کاری خو باش یعنی تفگرکی دیپلماسی لسر آستا نافدولتی بلواندن و یا دو دیجی ام بیجن وگرین پیشگیری که هیزن کردستانی ام بیجن مرجعیه کردستانی تایبات جناب سروک دکاره رول کی دیروکی دوی پرسکریکا چارانویز ده ببینیم. باش دکتر طارق خیرکی گلکس پاس کو تجیگری سروک شپیلا آزادیا کردستان گلکس پاس بو بشتر بونته. بله تماشاوان هجا به وی او هم گشتن داویا بولتن اخوا هر شاد و بختور بن.